تکنے سو کہ بارش کافی تیز ہو گئی ہے، سو کہ پہاڑاں پر کتنی دھند وغیرہ پی گئی ہے۔ السلام علیکم ویورز، امید کرنا سو سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ تے اج تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوئے آں۔ تے جیسا کہ تھمب نیل تے ٹائٹل تساں پتہ چل گیا ہوسی کہ بارش ہونی پئی ہے رات نی، ٹھیک ہے۔ تے وقفے وقفے چ آ رہی ہے بارش، پھر رک جانی ہے، پھر آونی ہے۔ تے اساں نی اکھ تاں ہن ہی کھلی ہے، تقریباً 9 ہو گئے۔ بارش لگی سی تے میرا موڈ ہی نہیں سی کوئی، میں آخیا کہ باہر نکلاں کیونکہ بارش ہے تے کیا کرساں۔ تے پھر سوچیا کہ کوئی ولاگ وغیرہ بنائی نے آں۔ تے ہن چھت پر آئے آں تے بارش تھوڑی جی رکی ہے، تھوڑی تھوڑی ہلکی ہلکی کنیاں لگیاں وی ہن۔ تے سوچیا کہ تساں کی اپنے ارد گرد نا خوبصورت ویو چیک کراں تے بارش نے جیڑے نے خوبصورت جے مناظر چیک کراں۔ تے باقی تساں تکنے سو کہ پہاڑیاں پر جھڑ وغیرہ جیڑے نے او ٹرنے پے۔ تے بیک کیمرے نال میں اسی چیک کرانا۔ تے تکنے سو ماشاءاللہ اج نا خوبصورت سین تساں نظر آنا پیا سی۔ تے مزید اگے چل کے تساں کی اساں جے بارش ہونی ہے تے او وی سین تساں چیک کراں گے۔ تے جے موسم بالکل صاف ہو گیا تے پھر اک ادھ ڈرون شاٹ وی تساں اوپر پہاڑیاں نا چیک کراساں، ٹھیک ہے۔ تکنے سو کہ اس پہاڑی پر دھند وغیرہ جیڑی ہے نا ٹرنی پئی ہے۔ تے اساں تساں کی جیڑا ہے نا شاٹ چیک کرانے آں اس جھڑاں وغیرہ نے ٹرنے نے وی۔ تے باقی اگے مزید تساں کی وزٹ کرانا ہے جے بارش شارش ہونی ہے تے۔ ویورز، اساں اوپر چلنے آں روڈ آلی سائیڈ۔ تکنے سو کہ بارش کافی ہوئی ہے، چکڑ وغیرہ ہویا ہے، رستے چ پانی وغیرہ وی کھلتے ہے۔ تے تکنے سو اتنا پانی وغیرہ کھلتے ہے۔ فی الحال تے رک گئی ہے، باقی اگے چلنے آں، تساں دسنے آں اوپر چل کے۔ اے آواز آنی پئی ہے چکوراں نی، اے چکوراں نا وزٹ کرانے آں۔ اگے می تک گئے نا آواز دتی ہے۔ اے چیک کرو۔ جی ویورز، اساں گئے ساں بازار آلی سائیڈ، اک ٹائم لیپس بنایا، او وی تساں چیک کیتا ہے۔ تے مڑ کے واپس گھر آلی سائیڈ آ گئے آں۔ تے سوچیا کہ بازار کیا وزٹ کراں، بازار تے اگے بہت ساری ویڈیو بنائیاں۔ تے باقی ہن موسم تکنے آں کہ اگے بارش ہونی ہے، کیا سسٹم ہونا، تساں چیک کرانے آں۔ ہاں جی ویورز، موسم نا کوئی پتہ نہیں۔ تے اساں سوچیا کہ ڈرون شاٹ وغیرہ بنائی نے آں، کیا پتہ دوبارہ بارش آ جائے تے پھر اسیں ڈرون شاٹ بنانے نا موقع ہی نہ لگے، کیونکہ تکنے سو کہ اندھیرا پیا ہے تے کوئی پتہ نہیں کہ کسے ٹائم وی بارش دوبارہ آ سکنی ہے۔ تے رکی ہے تھوڑی دیر واسطے۔ تے چلو اساں ڈرون اڑا کے تساں ارد گرد نے تھوڑے جے شاٹ چیک کرانے آں پہاڑیاں وغیرہ نے۔ تے پھر مڑ کے جے اگر بارش وغیرہ آونی ہے تے او وی تساں سین تساں چیک کراں گے۔ تے ہن ڈرون اڈارنے آں۔ تے تساں تکو اتھے نے خوبصورت جے ڈرون شاٹ۔ تساں خوبصورت جے ڈرون شاٹ چیک کیتے۔ تے ادھا گھنٹہ گزر گیا، ادھے گھنٹے بعد تکو دوبارہ موسم خراب ہو گیا تے بارش وغیرہ فیر آ گئی ہے۔ تکنے سو پہاڑاں پر کسا دھند وغیرہ پے گئی ہے۔ اے دھند وغیرہ نہیں، میرے خیال اچ بارش ہے تے چھوٹی چھوٹی کنیاں لگیاں وی ہن۔ تے مزید اگے جے بارش ہونی ہے تے تساں چیک کرانے آں۔ تے چنگا ہویا کہ اساں پہلے ڈرون شاٹ وغیرہ بنائی دے۔ تے مزید اگے تساں جے اگر بارش وغیرہ آنی ہے تے سین چیک کرانے آں۔ تکنے سو پہاڑاں پر کس طرح دھند وغیرہ پئی ہے یا بارش ہے۔ تے چلو آونی ہے تے باقی تساں دسنے آں اگے۔ ہاں جی ویورز، چیک کرنے ہوسو کہ بارش کافی تیز ہو گئی ہے، ٹھیک ہے۔ تے چھت پر میں آیا، چھتری نی آواز وی تساں آونی پئی ہوسی۔ تے ارد گرد نا اگر تساں کی ویو چیک کراں، تے تکنے ہوسو کہ پہاڑاں پر کتنی دھند وغیرہ پے گئی ہے۔ تے باقی اے بارش نے غبار نظر آنا پیا۔ تے باقی سکول وغیرہ چھٹی ہوئی ہے۔ تے تکنے ہوسو کہ بچے چھتریاں وغیرہ لے کے جا رہے ہیں گھر آلی سائیڈ۔ بارش وچ جس ٹائم چھٹیاں ٹائم ہویا، بارش تیز ہو گئی ہے تکو۔ باقی ماشاءاللہ تکنے ہوسو خوبصورت سین، اساں نے گھر تو جڑا ویو نظر سامنے ہوسی۔ تے بارش آہستہ آہستہ تیز ہونی پئی ہے۔ باقی تکنے ہوسو۔ ہاں جی ویورز، امید کرنے آں اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اے سی اساں نے گاؤں نا ایک خوبصورت جا چھوٹا جا ولاگ، تے جس نے وچ تساں کی اج نا ویدر چیک کرایا ہے، موسم تساں تکیا ہوسی۔ ماشاءاللہ بارش وی ہوئی ہے، موسم صاف وی تھوڑا جا ہویا سی، او وی ویڈیو تکیاں تساں ڈرون شاٹ دسے۔ اس تو بعد فیر دوبارہ بارش آئی ہے، تے تکنے سو پہاڑاں وغیرہ پر دوبارہ دھند وغیرہ، جھڑ وغیرہ پے گئے، ٹھیک ہے۔ تے بارش مسلسل صبح نی، رات نی بارش مسلسل لگی ہے۔ رک جانی ہے، فیر آ جانی ہے، فیر رکنی ہے، فیر مطلب جھڑی لگی ہے، ٹھیک ہے۔ تے باقی تکنے سو ماشاءاللہ خوبصورت سین تکنے نظر آنا پیا سی تساں۔ تے بارش نی ضرورت وی ہے سی، لیکن اے صبح راتاں نی لگی ہے، تے کئیاں لوکاں واسطے تے مشکل وی ہے کہ بارشاں وچ بہت سارے لوکاں نے مکان کچے وی ہونے، تے انہاں واسطے تے بڑی ٹینشن ہونی ہے۔ تے چلو، اللہ رحم کرنا، اللہ سب کچھ جاننے آلا، واسطے بہتری کرسی۔ تے باقی ہن اس ولاگ نے اتھے اینڈ کرنے آں۔ اج نی اے مزیدار ویڈیو تساں پسند آئی ہوسی، تے جے تساں پسند آئی ہے چینل کی لازمی سبسکرائب کرے، نال دتے بیل نے بٹن کی لازمی پریس کریا کرو، کیونکہ ہر نئی آنے والی ویڈیو سب تو پہلے تساں تک پجے۔ تے ہن دیو اساں اجازت، نیکسٹ ملساں اس تو وی اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔